مسلمانو، آیت پاک تہاݙے سامݨے تلاوت کیتی ہے، پھڑ تے سبحان اللہ کرو تاں ترجمہ شروع کر چھوڑوں سئیں۔ عرش والا رب فرمیندے، قد جاءکم، بے شک آئے تساں کنے۔ یارو، امدا اوہو ہے جیڑھا پہلے ہووے۔ آپاں جو آئے ٻیٹھوں سارے ہاسے تاں ایسے نہ سئیں۔ ہݨ اساں اہل سنت و جماعت مدنی دا آوݨ ای منیندوں، مٹھے محمد دا ڄاوݨ ای منیندوں۔ میݙے مدنی کریم دا ڄاوݨ 1,21,000 نبییں توں بعد ہے، پر آوݨ ہوں ویلے ہے جݙاں سارا جڳ غیر آباد ہے۔ حضرت حاجی شاہ سئیں فرمیندن، مدنی جے توں نہ جلوہ گر ہوندا، اے جہاں سارا پتھر ہوندا، ہووݨ دا بند در ہوندا، اے کنجی میم لائی ہے۔ میݙے آقا فرمیندن، کنت نبیا و آدم بین الماء والطین۔ او جݙاں سارے انسانیں دا ابا حضرت آدم سئیں پاݨی تے مٹی دے گلگارے وچ ہا، تہاݙا نبی مٹھا محمد نبوت دا تاج پا تے رب دے نظارے وچ ہا۔ فرمائنے جݙاں ساری خدائی معدوم ہئی، نور محمد دی ہوں ویلے وی دھوم ہئی۔ فرمائنے بے شک آئے، مالک الملکا، آیا تاں ہے محبوب، آیا کہیں کنے ہے؟ فرمائنے کم، او جیڑھا مدینے دا سلطان ہے، او تہاں سارے دا مہمان ہے۔ شرط ہے جیڑھا کامل ایمان ہے، جیندا سب کجھ مٹھے محمد توں قربان ہے۔ مٹھا محمد نت ہوندا مہمان ہے۔ ایں آیت پاک دا ترجمہ میں جلدی جلدی چا کریندوں، بھلا تہاݙی جان چھڑیندوں، تے ٹھر تے سبحان اللہ آکھو یارو، اے ہک واری سبحان اللہ کروں، 90 گناہ معاف تھی ویندن، 90 درجات بلند تھی ویندن، 90 نیکیاں مل پمدین۔ اڄ ہوا گھلی کھڑی ہئی، ہکو سنیہا ݙے چھوڑ، میݙے مدنی کوں سلام ݙیویں، آکھ یا رسول اللہ، تیݙا ذکر سݨ تے ٹھردے ٻیٹھے سے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے فرمائنے، محبوب تہاں ساریاں دا مہمان ہے، لیکن شرط ہے جیڑھا کامل ایمان ہے، جیندا سب کجھ مٹھے محمد توں قربان ہے، مٹھا محمد ول ہوندا مہمان۔ ہاں سوہݨا، قربان تاں اساں وی ہیسے، ایمان تاں ساݙے وچ ہی ہے۔ فرمائنے بے شک، لیکن قربانی دا ہک معیار ہوندے، جݙاں بندہ پورا اترے، ول ویڑھے وچ سرکار ہوندے۔ یارو، پیر فرید سئیں کوں ݙٹھا تاں کینسے، لیکن اڄ وی کوئی نعت خواں پیر فرید دا کلام چا پڑھے، ایمان تازہ تھی ویندے۔ یارو، سارے ڄاݨدوں نا، کامل ایمان وی ہن، میݙے مٹھے محمد توں قربان وی ہن، لیکن جے تائیں معیار پورا کائنا ہا، روہی وچ نیر وہیندے ہن، فریاداں کریندے ہن، رو رو ٻہہ پکریندے ہن۔ تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں، سنڄ بر تے شہر بازار پھراں، متاں یار ملیم کہیں سانگ سبب۔ توڑے دھکڑے دھوڑے کھاندڑیاں، تیݙے نام توں مفت وکاندڑیاں، تیݙے باندیاں دی میں باندڑیاں، ہم در دے کتیاں نال ادب۔ واہ سوہݨا سائیں یار سڄݨ، واہ سانول ہوت حجاز وطن، آ ݙیکھ فرید دا بین خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ فرمائے نے جئیں ویلے کرم فرمیج ڳیا، سارا معیار بھریج ڳیا، ول اوہے ٻیٹھے آہدن، ݙینہہ ہجر دے مکلا ڳئے، ویلھے وصال دے آ ڳئے، جانم بجاناں شد کریں، ھذا جنون العاشقین۔ نہیں کال بے شک حال ہے، پل پل اساݙے نال ہے، دید بچشم یقین، ھذا جنون العاشقین۔ او خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ فرمائے جئیں ویلے بندہ سر کنوں لا پیریں تئیں قربان ہوندے، مٹھا محمد اوندے ویڑھے وچ مہمان ہوندے۔ اللہ سئیں آیا تاں ہے محبوب، آیا ہی اساں کنے ہے، پر اے تاں ݙس آیا کتھوں ہے؟ فرمائے من اللہ، اے میں اللہ کنوں آئے۔ یارو سیاݨے ٻیٹھو، محبوب تاں اللہ سئیں کنوں آئے۔ اللہ سئیں کوں ڳولوں جو اللہ سئیں کتھ ہے جتھوں دا محبوب آئے۔ جے اللہ سئیں مشرق ہووے تے اتھ ڳولوں، مغرب ہووے تے اتھ ڳولوں، جنوب ہووے تے اتھ ڳولوں، شمال ہووے تے اتھ ڳولوں۔ فرمائے نہ مشرق نہ مغرب، نہ جنوب نہ شمال، ایہو عقیدہ رکھو، رب ہر ویلے ساݙے نال اے۔ قرآن آہدے، ھو الاول والآخر والظاہر والباطن۔ جݙاں کئی نہ ہا، میں اللہ ہم، جݙاں کئی نہ ہوسے، میں اللہ ہوساں، جیڑھا کہیں کوں نی ݙسدا، میں اللہ ہاں، جیڑھا ہر جا پیا وسدے، میں اللہ ہاں۔ ایں واسطے بابا